ناظرين ستاويهين آئيني ترميم جي نئين متن جي منظوري لاء سينيٽ جو اجلاس ڊپٽي چيئرمين جي صدارت هيٺ جاري آهي. سينيٽ جي اجلاس ۾ ستاويهين آئيني ترميم ۾ شامل ڪيل نيون تجويزون پاس ڪرايون وينديون. ٻئي طرف ميڊيا سان غير رسمي ڳالهه ٻولهه ۾ سينيٽ چيئرمين يوسف رضا گيلاني چيو آهي ته سينيٽ مان ستاويهين ترميم اڳ ئي منظور ٿي چڪي آهي، مخالف ڌر ترميم ۾ جيڪا بهتري چاهي ٿي اها ڪئي وئي آهي، سينيٽر سيف الله ابڙو جي استعيفيٰ اڃا منظور ناهي ٿي. هڪ ڀيرو ٻيهر ناظرين اوهان کي اهم خبر ڏيون پيا، ستاويهين آئيني ترميم جي نئين متن جي منظوري لاء سينيٽ جو اجلاس ڊپٽي چيئرمين جي صدارت هيٺ جاري آهي. سينيٽ جي اجلاس ۾ ستاويهين آئيني ترميم ۾ شامل ڪيل نيون تجويزون پاس ڪرايون وينديون. ٻئي طرف ميڊيا سان غير رسمي ڳالهه ٻولهه ۾ سينيٽ چيئرمين يوسف رضا گيلاني چيو آهي ته سينيٽ مان ستاويهين ترميم اڳ ئي منظور ٿي چڪي آهي، مخالف ڌر ترميم ۾ جيڪا بهتري چاهي ٿي اها ڪئي وئي آهي، سينيٽر سيف الله ابڙو جي استعيفيٰ اڃا منظور ناهي ٿي.